کوئٹہ ءِ دمگ خروٹ آباد ءَ بادیزئی ٹاؤن ءَ لوگے ءَ گیس ءِ لیکج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ چار چک بیران ءُ دو زالبول ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ گیس لیکج ءِ سبب ءَ تراک ءَ پنچ مردم ٹپی بوتگ، ٹپی بولان میڈیکل کمپلیکس ءَ سر کنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ما ہچبر دزگیر کت نہ کنت۔ فواد چوہدری تحریک انصاف ءِ اولی سرپ ءِ کارکنے۔ فواد چوہدری ءِ دزگیری ءَ پد نوں کس ءَ شک نہ کنت کہ پاکستان ءَ قانون ءِ حاکمی ایں۔ امپورٹڈ سرکار ءَ پاکستان ءَ بنانا ریپبلک جوڑ کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوشتگ کہ اگاں کراچی ءَ بلدیاتی گچین کاری ءَ بدنیتی ثابت بوت، آر اوز ءِ ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ بیت۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ الیکشن کمیشن ءِ سئے باسکی بینچ ءَ کراچی بلدیاتی گچین کاری ءِ بابت ءَ جماعت اسلامی ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ جماعت اسلامی ءِ وکیل ءَ دلائل داتگ ءُ گوشتگ کہ گچین کاری ءَ مزنیں کساسے ءَ ناراہبندی بوتگ ءُ پریزائیڈنگ آفیسرانی نیمگ ءَ ووٹانی حساب ءَ ردی کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءِ راہداری ریمانڈ منظور۔ فواد چوہدری لاہور ءِ کینٹ کچہری ءَ پیش کنگ بوتگ۔ پولیس ءِ نیمگ ءَ فواد چوہدری اسلام آباد ءَ منتقل کنگ ءُ راہداری ریمانڈ ءِ درخواست دیگ بوتگ۔ پراسیکیوشن ءِ نیمگ ءَ آمید گس ءَ گوشگ بوتگ کہ اسلام آباد تھانہ کوہسار پولیس ءَ فواد چوہدری ءِ ہلاپ ءَ مقدمہ درج کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ منی سرا ہما مقدمہ درج اَنت، من آئی ءِ سرا فخر کناں۔ نیلسن منڈیلا ءِ سرا ہم ہمے مقدمہ درج بوتگ اَنت۔ منی پیشی ءِ درگت ءَ ہمینچو پولیس کارندہ تعینات کنگ بوتگ، گوشے زاناں ما جیمز بانڈ آں۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ فواد چوہدری ءِ دزگیری ءَ قانون ءِ برزدستی ءِ سرا ترندیں شہماتے۔ ابید وارنٹ ءَ کسے دزگیری قانون ءِ ہلاف ایں، اگاں اے رنگیں دزگیری بیت، گڑا جاورانی گرودار کنگ مشکل بیت۔ گوریچانی بلوچستان ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ زند ہمک روچی نظام اثرمندیں۔ زیارت ءِ درجہ حرارت منفی 17.8 سینٹی گریڈ ءَ جہل کپتگ۔ پشین، قلعہ سیف اللہ، قلعہ عبداللہ ہوار چمن ءُ زیارت ءِ برزی دمگ ءَ دگ بند اَنت۔ چریشی ءِ سبب ءَ بازیں دمگ ءَ وردنی چیز ءِ تنگی ودی بوتگ۔ الیکشن کمیشن ءَ پی ٹی آئی ءِ 43 باسک ڈی نوٹیفائی کتگ اَنت۔ پی ٹی آئی ءِ باسک ءِ سرا الیکشن کمیشن ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ باسکانی دستکشی منظور کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ P T I election commission دزبندی کتگ کہ باسک ڈی نوٹیفائی کنگ مہ باں۔ پیسریگیں مزن وزیر مسلم لیگ نون ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءِ جیڑہانی ذمہ وار عمران خان ایں، آ ملک تباہ کتگ ءُ شتگ ءُ عمران خان محسن نقوی ءِ ہلاف ءَ دگانی سرا درآہگ لوٹیت۔ در بئیت بلے ملک ءِ تباہی ءِ ذمہ وار عمران خان ءِ جند ایں۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پنجاب ءَ اڑوکی افسرے تعینات کنگ بوگ ءَ، ادارکی سروزیر ءِ تقرری اڑوکی فیصلہ آمید گس ءَ چیلنج کنیں۔ فرمان دیگ بوتگ کہ 25 مئی ءَ آفیسر ءَ پد تعینات کنگ بہ باں۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا ایل پی جی گیس ءِ پریں ٹرکے چپی بوتگ، چریشی ءِ سبب ءَ یک مردمے ٹپی بوتگ۔ چریشی ءَ پد پولیس مزن دگ عام ٹریفک ءِ واستہ بند کتگ ءُ گیس ءِ پریں ٹینکر تفتان ءَ چہ پنجاب ءَ روگ ءَ بوتگ۔ صحبت پور ءِ دمگ گوٹ پلیر خان کٹوہر ءَ ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ، دمگ ءِ لوگ سرجم ءَ کپتگ ءُ کشت ءُ کشار ءَ تاوان رستگ۔ مال ءُ دلوت آپ ءَ برتگ ءُ مہلوک ءِ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ 6 ماہ گوزگ ءَ ابید ہم اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ عذابیں زند گوازینگ ءَ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوستگیں سال ءَ ہور ءُ ہارانی سبب ءَ تیوگیں ملک ءَ 60 لکھ مردم وردنی کمی ءِ آماچ ءَ۔ ہار ءِ سبب ءَ سدانی کچ ءَ مردم بیران بوتگ ءُ لکھانی حساب ءَ مال ءُ دلوت مرتگ ءُ 9.4 ایکڑ کشار تباہ بوتگ، درست ءَ گیش تاوان سندھ ءُ بلوچستان ءَ بوتگ۔ کلات ءَ ترندیں سارتی ءُ گیس نہ بوگ ءِ سبب ءَ سوچگی دار ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی، یک منی دار 1300 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ پیسر ءَ منی دار 700 کلدار بوتگ۔ سوچکی دار ءِ نہاد ءَ دو سری گیشی کنگ بوتگ۔ کلات ءِ درجہ حرارت -8 ءُ گیس بیگواہ۔ خضدار روتو ڈیرو روڈ M8 مزن دگ گوستگیں سال ءِ ہورانی سبب ءَ ونگو کوہان انگت ءَ پرشت ءُ پروش۔ این ایچ اے بے پرواہی سبب ءَ اے دگ سفر ءِ قابل نہ انت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ ہمک روچی ویل پیش آیگ ءَ انت۔ اوستہ محمد ریلوے نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءُ تاجر برادری جنجالانی آماچ۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹر نیزگاریں مہلوک ءَ دو سری باڑہ گرگ ءَ انت۔ ایشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 77 اسٹریٹ کرائمز ویلاں 65 موٹر سائیکل، پنچ موبائل فون، ہفت گاڑی دزی کنگ بوتگ انت۔ کراچی پولیس ءِ نیمگ ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ پیش کتگیں رپورٹ ءَ گوشگ بوتگ کہ اسٹریٹ کرائم ءِ ویلاں دو مردم ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما گوں I am F ءِ پروگرام ءِ سرجم کنگ لوٹیں۔ ما I am F ءَ کلوہ داتگ کہ ما نومی جائزہ پروگرام ءِ سر ءَ کنگ ءَ لوٹیں۔ مارا ہم کلوہ سر بوتگ کہ پاکستان ءِ ہمراہی ءُ پاکستان ءِ مہلوک ءَ ایوک ءَ یلہ نہ دئیں۔ ما ورناہاں 5 لکھ ءَ بگر داں 75 کلدار ءِ وام دئیگ ءَ، لکھ کلدار ءِ وام دئیگ ءَ، ایشی ءَ ابید ورناہاں لیپ ٹاپ ہم دئیگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءُ دگرانی ہلاف ءَ ایل این جی ریفرنس ءَ احتساب آمید گس ءِ دائرہ اختیار ءِ فیصلہ محفوظ کتگ۔ احتساب آمید گس ءِ جج ناصر جاوید رانا ءَ کیس گوشداشتگ ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ملزم ءِ بستار ءَ پیش بوتگ۔